الرحمن الرحيم. الحمد لله، بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، وصلى الله وسلم على محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. نی عزیزیں، اللہ رب العزت کرا ما دعا لوٹاں کہ اللہ رب العزت مئے ہر نیکیں عملے بیتیں، آئی اللہ رب العزت قبول بکاں، مارا مزید توفیق بداں۔ و مئے اعمال اللہ رب العزت نیکیاں وتی واسطہ بکاں و ہما طریقہ مارا توفیق بدنت کہ ہنچو کہ رسول صلی اللہ علیہ وسلم کتگا ما ہما طریقہ بکنیں۔ اللہم آمین۔ عزیز، اللہ رب العزت فرمائتا قرآن تہا، افلا يتدبرون القرآن ام على قلوب اقفالها۔ اے انچیں عظیمیں آیتے، صحابہ و سلف صالحاں اے آیت ونتا، دست چست کتگے آسمان طرفا۔ کہ اللهم عليها اقفالها وبيدك مفاتيحها۔ اللہ رب العزت فرمائتا، افلا يتدبرون القرآن، کہ قرآن تدبر نکننتے، نہ سمجھنتے، یعنی دلا کبل لگتا۔ گڑا سلف صالحاں دست چست کتا، ہمے دعا لوٹتا کہ اللهم عليها اقفالها، یا رب، ہمے وہدا قرآن ونتا و نہ سمجھتگے و گرانی محسوس بیتا آہاں، کہ یا اللہ، دلا کبل لگتا و اش چابی تئی دستایاں۔ اللهم عليها اقفالها وبيدك مفاتيحها۔ گڑا مرچیگیں مئے دیوان تدبر دیوانے، ہنچو کہ شما زانے عزیزاں، ہر ماہا یک برے دا قرآن مدارسہ، قرآن سکگ، قرآن سمجھگ دیوان بی۔ و ما شروع کتا سورت زلزلہ تاں سورت ناسا، انشاءاللہ اللہ رب العزت مارا زندگی و توفیق بداں، ما انشاءاللہ رسیں و دگہ آیات ہم تفسیر بیان کنیں انشاءاللہ علماء گپاں چے۔ علی بن ابی طالب فرمائتا کہ لا خیر فی قراءة لا تدبر فیها، ہما وانگا کہ سمجھگ نے، آئیا خیر مان نے۔ بزاں ہمے خیر کو، ہمے وجہ کہ اللہ رب العزت قرآن نازل کتا ای واسطہ، ترا آ نہ ملی، ترا وانگ بس اجر ملی۔ اللہ رب العزت فرمائتا کہ کتاب انزلناه الیک مبارک لیدبروا آیاته، یک بابرکتیں کتابے ما تئی سرا نازل کتا، ما دیم داتا کہ ای آیاتاں بسمجھنتیں، لیدبروا آیاته۔ گڑا اگہ یکے قرآن نہ سمجھی، ای چطور قرآن سمجھ کیتیں؟ اگہ قرآن یکے نہ وانی، گڑا چطور سمجھ کے؟ اگہ وانیتے و نہ سمجھتے، گڑا ای چطور فائدہ بیتے؟ آ چطور عمل کنتے؟ آ چطور اشان دیما شایع کنتے؟ گڑا مرچیگیں مئے دیوان عزیزاں سورت العصر ئیگیں۔ پیسریگیں دیوان ما ہمے مبارکیں مسجد ما شرح کو سورت التکاثر۔ سورت التکاثر کہ یکی اللہ رب العزت مارا ہمے آگاہ دنتے کہ شما گیشیا شمارا دزبند کتا۔ دنیا توک گیشیا و آخرت اے سورت بیان کتا اللہ رب العزت، ثم لتسألن یومئذ عن النعیم۔ شی آ روچا، قیامت روچا، شمارا نعمتانی جست کنگ بی۔ گڑا نی مناسب ہمشے کہ ہمے دنیا کہ مردم دزبند کتا چہ آخرت کارا، گڑا ہمشی بیان بی بی۔ چمیکہ اللہ رب العزت ذکر کتا والعصر، سورة العصر بیان کتا۔ اللہ رب العزت فرمائن کہ بسم اللہ الرحمن الرحیم، کہ ما بندات کنا، شروع کنا۔ و ہرچ کارا مسلمان شروع کن، اللہ رب العزت ناما بگیتے۔ اگہ یکے لوگا پتری ہم، اشی بسم اللہ۔ رسول صلی اللہ علیہ وسلم چو صحیح مسلم بیان کتا کہ اگہ یکے لوگا پتر تو گوشتے بسم اللہ، و اذا اکل وقال بسم اللہ، قال الشیطان لا طعام لکم ولا مبیت۔ اگہ یکے لوگا پتر تو گوشتے بسم اللہ، و ورگ ٹیمبا گوشتے بسم اللہ، گڑا شیطان چی گوشی؟ گوشی نا شمارا واب جاہا و نا شمارا خوراکا مرچی۔ و نا شمارا مرچی خوراک بزاں رسی۔ پرچا؟ چمیکہ ہمے انسان، ہمے مسلمان بسم اللہ گوشتا۔ گڑا اے چیزا ما وتارا، وتی ذریتاں، وتی برات لوگیاں عادت بدیں کہ یکے لوگا پترے بسم اللہ کنتے، شیطان جاگاہ نہ کاں لوگا۔ الرحمن الرحیم، اللہ رب العزت صفاتاں، و اللہ رب العزت واسطہ بلندتریں و مستریں و شتریں صفات اللہ رب العزت واسطہ آیاں کہ مہربان ایں۔ اللہ رب العزت سجیں صفات کہ قرآن آتکگاں یا رسول صلی اللہ علیہ وسلم سنت آتکگاں، آ مارا ایمان آرگی آیانی سرا، ہنچو کہ ذکر بیتگاں قرآن و سنت تہا، و آیانی مطلباں ہم ما بزانیں و مطلب آیانی واضحاں، بلے صفاتانی طریقہ ما نزانیں۔ صفات چطوراں ما طریقہ نزانیں۔ پرچا ما نزانیں؟ چمیکہ اللہ رب العزت مارا نگوشتا و رسول صلی اللہ علیہ وسلم آ چیزے سرپدی مارا نداتا و ای چیزے مئے واسطہ یک فائدہ ببیتیں، گڑا ای چیزے سرپدی مارا رسول صلی اللہ علیہ وسلم داتگا۔ گڑا ہرچ صفت قرآن و سنت تہائیں مارا آ سمجھگی و ای مطلب زانگی و چطور آ صفت چطوریں گڑا ای ما نزانیں۔ اللہ رب العزت فرمائتا کہ لیس کمثلہ شیء، اے یک برائیں بنیادے اللہ رب العزت صفات انتہا۔ اللہ رب العزت وڑا ہچ چیز نہیں۔ وهو السمیع البصیر، و آ اشکنوک و گندوکے۔ آ بلے چتو اشکاں ما نزانیں، چتو گندی ما نزانیں۔ بلے اے مئے دل ء ایمان بہ بی کہ آ اشکنت و گندیت اللہ رب العزت۔ والحمدللہ، مئے بلوچان تہا الحمدللہ سجیں بلوچ ہمے ایمان سرا، بلے کہ وانندہ نہاں، بلے کہ عقیدہ نہ ونتا، اے نہ ونتا، بلے آ فطرت سرا آ اہل سنت الجماعہ عقیدہ ہیں۔ اے اللہ رب العزت فضل مئے سرا و مئے قوم سرا، الحمدللہ۔ اللہ رب العزت فرمائتا کہ والعصر، وا یا با یا تا، یا ہمے شبد کہ قسم ء گیں، ہمے گال کہ قسم ء گیں، اے درست سوگنداں اللہ رب العزت وارتے۔ اللہ رب العزت حق کہ ہر چیزے لوٹے ای سرا سوگند بوا، بلے انسان واسطہ جائز نہیں کہ بید اللہ سرا آ دگہ کی سرا قسم بوارتے۔ اللہ رب العزت ادا سوگند وارتا وہد سرا۔ والعصر۔ وہد لہتے حصین سرا ہم قرآن تہا اللہ رب العزت سوگند وارتا۔ والضحى، ضحى وہدا، والفجر، فجر وہدا، واللیل والنہار، روچ و شپ، اے درستان سرا اللہ رب العزت سوگند وارتا۔ بلے اے سورت تہا اللہ رب العزت سوگند وارتا سجیں وہد سرا۔ و اے سورت تہا عزیزاں ہم امام شافعی فرمائتا کہ لو ما انزل اللہ على خلقه حجة غير هذه السورة لكفتهم، او كما قال رحمه الله۔ اللہ رب العزت اگاں بید اے سورت دگہ ہچ نازل مکتیں وتی بندیانی سرا، گڑا اے کافی ء۔ پرچا؟ انی مزانی انشاءاللہ۔ پرچا یکیں سورت سے آیتاں اے کافی ء انسان واسطہ، بندیانی واسطہ۔ والعصر۔ و دگہ علماء گوشتا کہ اے عصر نماز وہد سرا اللہ رب العزت سوگند وارتا۔ عصر شروعات وہد ما انچو کہ گو وہدا اللہ رب العزت پرچا سوگند وارتا؟ چمیکہ سجیں بندیانی اعمال ہمے وہد تہایاں۔ نیکی کنے، ہمے وہدا کنے۔ بدی کنے، ہمے وہدا کنے۔ فمن يعمل مثقال ذرة خيرا يره، اگر تو ذرہ برابر نیکی کو، گڑا اللہ رب العزت ترا پیش داری قیامت روچا۔ ومن يعمل مثقال ذرة شرا يره، اگر تو ذرہ برابر بدی کو، ترا اللہ رب العزت پیش داری تے قیامت روچا۔ بلے کجام وہد ء تو، کجام جاگہ ء، کجام چیز ء تو اے کارا کنے، نیکی یا بدی، اے وہد تہا۔ لہتے علماء انچو ما گو کہ فرمائتا کہ اے عصر نماز وہد ہیں، چمیکہ عصر نماز یک خاصیں مزیہ یا خاصیں اہمیت استیں دین تہا۔ اللہ رب العزت یہ محافظت کنگا، یہ قائم کنگا حکم مارا قرآن تہا داتا، حافظوا علی الصلوات، سجیں نمازاں پابند بے، محافظت بکنے، بسنبالے۔ حافظوا علی الصلوات والصلاة الوسطی، او درمیان نمازا۔ علماء کرام گوشتے صلاة الوسطی اے عصر نمازیں۔ باز مردمانی کیتیں کارا چی شمارا دم برتا، ما چوشیں، ما آئیں، سجیں وہدا کارا بیتگیں، و کار ہوں یک عبادتے اوشاں۔ گڑا وپسنت ہما مغربا قریب پاد کایاں۔ عصر نماز کجا شو؟ کار بی عصر نماز۔ ہر روچ قضائی ہے۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، من فاتته صلاة العصر، اشیا ما اش بکنے، خطرناکیں حدیثے۔ من فاتته صلاة العصر، ہر یکیا صلاة العصر قضا بی ای واسطہ، فكأنما وتر أهله وماله۔ ہنچوشیں گوشگ ء آئی ء مال و دولت و چک و اہل درو زیرگ بیتا۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ من ترک صلاة العصر، ہر یکے عصر نماز الدا، فقد حبط عمله، آئی سجیں کار نیست و نابود بیتا، سجیں نیکی نیست و نابود بیتا۔ گڑا ما بسنبالیں اے نماز عزیزاں۔ ہرچ وڑ ما ببیں، ما اے نماز ء قائم بکنیں، پہ جماعت بوانیں۔ ہمے کار حجت ء کنگا و ہمے کار ء تو گوشگا کہ ما کار ء وجہ ء ما لیٹ بیتاں، اگاں ہمے کار ء ترا عصر نماز وہد ء پدا بلوٹتیں، تو پدا شتگتے۔ اللہ رب العزت حکم گڑا مالا مدییں۔ اے نماز قائم بکنے۔ ان الانسان لفی خسر۔ بے شک انسان یک خسارہ توکاں، یک نقصانی تہائیں۔ ہر انسان، ہر انسان نقصان تہائیں۔ بید ہمے راہا کہ اللہ رب العزت ذکر کنتے۔ پرچہ اللہ رب العزت ذکر کتا کہ انسان نقصان تہائیں؟ ما آگاہ ببیں، ما بسمجھیں، ما وابا چی پاد بیائیں۔ اللہ رب العزت چمیکا اے سورت تہا ترا جنت راہاں پیش داتا، جہنم راہوں واضح ظاہر ہے۔ گڑا جنت راہ چیئے؟ کجام انسان کہ نقصان تہا نہ ہے؟ ہمشہ کہ اللہ رب العزت ذکر کن۔ چار چیزے توکا بہ بی۔ الا الذین آمنوا، بید ہما انسان کہ ایمان آرتگے۔ و مستریں ایمان ہمشے کہ آ شرک مکنتے اللہ رب العزت گوما۔ ای عقیدہ اللہ رب العزت واسطہ بیا، سجیں عبادت اللہ رب العزت واسطہ ببا۔ ہرچ عبادتے کہ اللہ رب العزت قرضدار ما اللہ رب العزت واسطہ بکنے، ای گوں ای توکا کس شریدار ما مکنے، اے مئے توحید ہے۔ اور ایمان ہنچوک شما زانے، یک شاہ اسلام ہے۔ حدیث جبریل، دراجیں حدیث تہا اولی چیز جبریل رسول صلی اللہ علیہ وسلم ذکر کتا، جست کتا کہ اخبرنی عن الاسلام، دومی چیز اخبرنی عن الایمان۔ کہ منا ایمان بابتا بگو۔ اللہ رسول فرمائتا کہ ان تؤمن باللہ وملائکته وکتبه ورسله والیوم الآخر والقدر خیره وشره، کہ اللہ رب العزت سر تو ایمان بیار، اللہ ای فرشتین سر تو ایمان بیار، ای کتاب کہ نازل کتگنتی تو آئین سر ایمان بیار، ان تؤمن باللہ وملائکته وکتبه ورسله، ای پیغمبران سر تو ایمان بیار، والیوم الآخر، قیامت روچ سرا، آخرت روچ سرا تو ایمان بیار، والقدر خیره وشره، ہر چیزے اللہ رب العزت تئی سرا لکھتا، شر بہ بی یا تئی نظرا بدیں چیزے، تو اس سرا ایمان بیار۔ اے ایمان عزیز۔ الا الذین آمنوا وعملوا الصالحات۔ و نیکیں کار کتا۔ یکی ایمان بس ہیں، کافی ہیں، دلا ایمان بہ بی بس ہیں۔ ایمان مطلب چی ہیں اصلا؟ اعتقاد بالقلب، کہ دلا ہمیں چیز پکا بہ بیتیں، ایمان پکا بہ بیتیں دل تہا، یقین پکا بہ بی دل تہا۔ وقول باللسان، دپ سرا گوشگ ہم بہ بیتیں، ہر یک کہ گوشت کن گوشگ ہم بہ بی۔ وعمل بالجوارح والارکان، و دست پادن گما عمل بہ بی، ای ایمان مطلب ہیں۔ گڑا اللہ رب العزت فرمائتا، وعملوا الصالحات، نیکیں کار کتگے، و نیکیں کار ای یک ایمان حصہ ای۔ گڑا پرچہ اللہ رب العزت جدا ذکر کتا؟ ہر چیزی مہمیں اللہ رب العزت جدا ذکر کنتے۔ مہمیں چیزاں اللہ رب العزت جدا ذکر کنتے، مئے دھیان ہمیش سرا بہ بی۔ اللہ رب العزت ذکر کتا کہ تنزل الملائکة والروح فیہا، کہ لیلۃ القدر فرشتہ نازل باں، والروح، والروح جبریل، جبریل فرشتہ ئے۔ گڑا اللہ رب العزت پرچہ جدا ذکر کتا سورتا؟ چمیکہ فرشتہ یعنی سردار ایں۔ آئی منزلت اللہ رب العزت کرا ہرچ فرشتہ وڑا نہ ایں۔ الا الذين آمنوا وعملوا الصالحات، نیکیں کارے بکن۔ کدی کار نیک بی؟ دو شرط عزیزاں، آسانیں گپے۔ ہما وہدہ کہ اے کار اللہ رب العزت واسطہ بہ بی، کسی واسطہ دگہ مہ بیتیں۔ ما وتی نماز ءَ شوق کناں کہ منی مسئول منی کشائیں، منی پلان مردم، منی پلان مردم منی کشائیں۔ ما وتی نماز ءَ گڑا چو آرام آرام سر نماز واناں۔ یا منا امام گندگاں، یا منا ملا گندگاں، یا منا اے گندگاں، یا منا آ گندگاں۔ انا۔ اللہ رب العزت واسطہ ما وتی عملہ کناں۔ اللہ رب العزت، رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ ہما یک چیزے ایا رسول صلی اللہ علیہ وسلم سک باز ترسیتے مے سرا، اخوف ما اخاف علیکم الشرک الخفی، سجین چہ گیشتر شما سرا منا ترسی کہ ہما چیریں شرکا چے۔ چیریں شرک چی؟ گڑا صحابیاں جست کتا، گوشی، الریا، مردمانی پیش دارگ۔ اللہ رب العزت مارا شرکا چہ، مزنینا چہ، کسانینا چہ ببچارینی۔ اگاں تی عمل اللہ رب العزت واسطہ بی و ہما طریقہ بی کہ رسول صلی اللہ علیہ وسلم کتا، من عمل عملا ليس عليه امرنا فهو رد۔ ہرچ یکیا، ہرچ بندہ یک عملے کو، رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، او مے حکم ای سرا نہیں، نیستیں، بزاں دلیل نیستیں قرآن و سنتا چے، گڑا آ قبول نہ بیتیں۔ اگاں اے عمل رسول صلی اللہ علیہ وسلم طریقہ بی، گڑا اے نیکیں کارے۔ اشیا چہ رند دگہ دو چیزاں ذکر کتگ انت۔ امام ابن سعدی فرمائتا کہ اولی دوئیں چیز مردم وتی واسطہ آیاں، و دومی چیز دگرانی واسطہ آیاں۔ ہر چیز، ہر مردم توکا اے صفات پورا بیتاں، گڑا آ کامیاب بی۔ وتواصوا بالحق۔ یکی دومی ہور بیتاں، یکی دومی مدد کو، یکی دومی کہ آ حق سرا بہ بی۔ حق چی ایں؟ ہما کہ قرآن و سنت تہا ایں، آ حق ایں۔ وتواصوا بالصبر، یکی دومیا، یکی دومی مدد کو، آ صبر بکنتیں۔ چی سرا صبر بکن؟ صبر ہنچو کہ عزیزاں شما سرپدے سے چیز سرا بیتیں۔ و صبر اجر مز ہمشی کہ اللہ رب العزت ہما کہ صبر کن، اللہ رب العزت ایا اجر مز داں بے حسابا۔ انما یوفی الصابرون اجرهم بغیر حساب۔ اللہ رب العزت مارا حکم داتا کہ یکی دومی ہوریا ما یکی دومی مدد بکنی کہ آ صبر بکن۔ تے یا ایھا الذین آمنوا، اے مؤمناں، اصبروا، صبر بکنے، وصابروا، یکی دومی ہور ببی، یکی دومی مدد بکنت صبر کنگ واسطہ۔ ورابطوا واتقوا اللہ، نتیجہ آخری چی؟ لعلکم تفلحون، کہ شما کامیاب ببے۔ و صبر، ما نیکیان سرا صبر بکنے۔ قرآن وانگ صبر لوٹی۔ نماز کنگ صبر لوٹی، صدقہ دیگ صبر لوٹی، چکانی تربیت ہنچو کہ قرآن و سنت تہائیں، آئین سرا ما صبر بکنی، تربیت بدینے۔ دنیا ہرچ عبادتے بی آ صبر لوٹیتے۔ و دگہ ما صبر بکنی کہ بدی تہا مکپیں۔ سیئات تہا ما مکپیں۔ چمیکہ ہنی تو موبائل ءَ چست کن، وتی دستا کن، ہر چیزے تی دل لوٹی در کیت تو چارتی کنے۔ بلے اے چیز چی لوٹی؟ صبر لوٹیتے۔ والصبر علی اقدار اللہ۔ علماء گوشن کہ سیمی حصہ ہمشی صبر ہے کہ ہر چیزے اللہ رب العزت تئی سرا لکھتا تو صبر بکن۔ اگاں تو ایمان آؤ، نیکیں عمل کو، و یکی دومی مدد کو، شما حق سرا ببے۔ و اے چیز عزیزاں علماء گوشن کہ دگہ یک فائدہ ہم ہستیں اے آیتا کہ وتی ہمراہاں بچار، ہر یکے بچار کہ من کئی گومایاں۔ منی ہمراہ کئیں؟ الصاحب ساحب، انچو عربی گوشن کہ ہر یک تی ہمراہ ایں، ترا کشیت تو بارت گوں۔ اگاں نیکیں جاگہے رو تو روے گوں، بدیں جاگہے رو تو روے گوں۔ وتواصوا بالصبر۔ اگاں تئی ہمراہ نیکینے بی، ترا صبرا ہم مدد کنتے۔ اگاں اے چاریں چیز کتاں، تو یکی دومی مدد کو، نیکیں سرا و یکی دومی مدد کو، صبر بکنتے، گڑا تو کامیاب بے۔ چمیکا امام شافعی فرمائتا کہ ای سورت اللہ رب العزت بید ہمیں سورت دگہ ہچ نازل مکتیں وتی بندین سرا لکفتهم۔ جنت راہ واضح بی۔ ہرچ راہ ای راہ خلاف آئیں، آ گڑا جہنم راہ ہیں۔ ہمیں اے سورت لہتے فائدہ تا علماء کرام کتاباں، کتباں چہ ما زرتگاں و بیان کتگاں شما دیما۔ عزیز، اللہ رب العزت کرمان دعا لوٹاں کہ اللہ رب العزت مارا شمارا قرآن وانگے و قرآن سرپدیے و قرآن سرا عمل کنگے توفیق بدنتے۔ و اللہ رب العزت مسلماناں کامیات بکاں ہر جاگہ باں۔ و اللہ رب العزت کمزور مسلماناں و مدد بکاں۔ و اللہ رب العزت مئے شمئے سجے مریضاں شفا بدنتیں۔ و اللہ رب العزت مئے برات حامد کماشا یک ہفتگے پیسر وفات کتا۔ و مئے برات حامد مئے ہمے بلوچی وازان توکا، بلوچیں دیوانان توکا بازیں جد و جہدے ماشاءاللہ کنتے۔ اللہ رب العزت قبول بکن اے جد و جہداں۔ و اللہ رب العزت ای کماشا جنت نصیب بکن۔ اللہ رب العزت ایا صبر بدنتیں، ای و برات و لوگی مردماں درستاں صبر بدنتیں۔ و اللہ رب العزت ای کماش اعمال ما اوشتارینی، چمیکہ کماش اعمال اگاں اوشتاتاں، بزاں ہمائی ذریت توکا یک غلطی ہستیں و آئی اللہ رب العزت حامد وڑیں یک چوکی داتا و آئی اعمال انشاءاللہ نہ اوشتنتیں و ہما حدیث شامل بیتیں کہ ولد صالح یدعو له۔ گڑا اللہ رب العزت ء توفیق بدنتیں گوں براتاں کہ آ کماش اعمال و رتبہ و درجہ آ سرا برز بکننتیں۔ هذا والله أعلم، وصلى الله وسلم على محمد وعلى آله وصحبه أجمعين، وجزاكم الله خيرا.